السلام عليكم ورحمة الله. بالنسبة للدرس هذا غادي نشوفو فيه لا فونكسيون كونديسيونيل سي. نعتبرو بأننا عندنا ان طابلو فيه المعطيات ديال المجموعة ديال لي زيليف وعندنا المعدلات. دونك حنا اللي كيهمنا في هاد الأمر هذا هما المعدلات، المعطيات ديال لي زيليف هادوك ما غنناقشوهمش. دونك غنحطو لي مويان، نحطو مثلا 8 10 15 9 13 17، ما غنكتروش. بالنسبة لهاد المعطيات هادو هما اللي غنبنيو عليهم لا فونكسيون سي. غنجيو لهنا وغنديرو اون غومارك مثلا بالنسبة لكل مويان. اشنو مطلوب بالضبط؟ السؤال الاول، الا كانت لا مويان supérieur ou égal à 10, on doit afficher la remarque admis. Si non, on doit afficher non admis comme remarque. Donc, hadi haja l'oula, la première question. Donc la première question, on va vous dire, il a quand la moyenne supérieure ou égale à 10, affiché ou admis. Sinon, on affiche non admis. Le bdaoule l'amalia égale si. Donc c'est la fonction si. Si la moyenne, il y a un sélectionneur. Donc, il y a un sélectionneur, il faut qu'à travers la cellule ou qu'à travers la valeur l'effet. Si la moyenne supérieure ou égale à 10, alors il y a point virgule. Alors, on doit afficher admis. Admis, pour l'afficher, c'est-à-dire entre guillemets. Donc, un texte à afficher doit être entre guillemets et un texte à déclarer doit être entre guillemets. Ou bien, mais là, ça, n'importe quelle valeur qui doit être affichée, c'est qu'on entre guillemets. Ou il est un texte à déclarer, c'est qu'on entre guillemets. Donc, si la moyenne est supérieure ou égale à 10, on a l'affichage d'un admis. Sinon, si on a l'affichage d'IL non admis. Donc, c'est l'exemple. Je vais valider. Il est de trois copies. Il y a la relativité. Donc, Excel, Raimchi, chaque moyenne. Aurait été l'opération l'air 7 coup. Donc, c'est l'exemple. Hadi la première remarque. Rendirons une deuxième remarque. On va rire au sous-el. حنا غنحطو غير احتمالات. انا اللي كيهمني هو الضبط لا فونكسيون. غنديرو احتمال الثاني. شنو هو؟ الا كانت لا مويان انفيريور ا 10، الوغ خص يكون نو ادمي. هذه وحده. غنوقفو عند هذه.
Et là, quand la moyenne égale à 10, je nous recite d'air. C'est qu'on passable. Ado, il n'a pas dit. Là, il y a un peu de la fonction. L'estimer tselt. Et là, quand la moyenne entre 10 et 15. Moyenne entre 10 et 15. Je n'en sais quoi. Rien à dire. Bien, par exemple. Répalina, akhir, chart rien à dire. Il est quand la moyenne supérieure à 15. Je n'en sais quoi. C'est cool. Très bien. Un des exemples. Ah ouais, l'exemple. Ah ouais, on a il atteint la moyenne inférieure à 10. Et qu'on a admis. Alors, un petit là. Les mots maintenant, ou dans la fonction qui va se faire. Ou alors, les trucs comme ça, un petit hein, inshallah. Haoulou, tu attends de la. Les conditions les mettent et les opérations les mettent en soi. Donc, les conditions de l'oula, il a quand la moyenne inférieure à 10, l'opération raconte l'affichage d'un nom admis. Qu'il y a une deuxième condition, il a quand la moyenne, ketsawi achra, la condition ou l'affichage d'un passable. Il a quand la moyenne entre 10 et 15, entre 11 et 15, entre 11 et 15, il y a un 10 d'achlef passable, donc il y a un entre 11 et 15. Il est quand entre 11 et 15 l'affichage d'elle bien. Il est quand supérieur à 10 supérieur à 15 pardon l'affichage d'elle très bien. On va faire l'amélia. Fait le hal hadi. Rakin bzaf diye les conditions on que la condition عندها l'opération ديالها donc ماشي سي وحده plusieurs سي كتسمى سي imbriqué غادي نبداو égal سي سي la moyenne نحطو الكونديسيون الاولى inférieure à 10 alors l'affichage ديال non admis مزيان ها الكونديسيون الاولى حطيناها ou l'opération de la tahtat. En deux, la condition tania ou l'opération tania. Donc, on a aussi une autre. Si la moyenne, on a fait d'aimer à la une, ou l'on a dit le recopie, on a la relativité. Si la moyenne égale 10, alors, nous, l'affichage d'elle passable. Ok. ندوزو الكونديسيون الثالثه وهنا شنو لاحظتوا لاحظتوا بان لو ترافاي ديالنا يعني لا فونكسيون سي الوقت اللي سيليكسيونينا لا سيلول وخدمنا فيها مباشره راه التكست كيبقى غادي اغوش دونك في هذه الحاله هذه الا بغيت نسيليكسيوني لا مويان ما بقاتش عندي لا بوسيبيليتي باش نسيليكسيوني لا مويان دونك التكست دخل على ديك لا سيلول اللي فيها لا مويان وكنت نصحتكم في الدرس الاول قلت لكم اودي بالنسبه للمبتدئين من الاحسن يسيليكسيونيو لا سيليل ويطلعوا لا بعض فورمول ويديروا الفورمول ديالهم ولا يخدموا تما لان لو تيكست كيمشي اغوش كون خدمنا في الاول بالطريقه اللي هضرنا عليها في اول درس ما غنلقاوش هذا المشكل دونك هذا المشكل هذا تعمدت نخليه باش نشوفوا الحل شنو هو الا ما عنديش البوسيبيليتي باش نسيليكسيوني واحد لا سيلول بحكم ان التكست دخل عليها وما بقاش كيسمح لي نسيليكسيونها غنسيليكسيوني اللي تحت منها وغنطلع بالفليش دو ديريكسيون ديال الهو الفوق وراه غيديكلاريها دونك غادي نكمل بهذه الطريقه هذه دونك هادي سي تي ناستيس فحالة الا كان عندنا لو تيكست كيدخل على لا سيلول اللي كنحتاجوها في لي ديكلاراسيون سي تي ناستيس يمكن لكم توظفوها ف
في هذه الحالة هذه، في هذه المرحلة هذه اللي وصلنا لها، اللي بغى يخدم في لاباط فورميل يسيليكسيون لا سيلول يخدم في لاباط فورميل يخدم، اللي بغى يخدم ديريكتومون في لا سيلول يخدم، والحل راه هو هذا. دونك وصلنا لا كونديسيون الثالثة. لا كونديسيون الثالثة هي كانت لا موين اونتر 11 اي 15. دونك في هذه الحالة هذه كنحطو انفيريور او ايكال ا 15. دونك راه كتخد كاع لي فالور لي انفيريور او ايكال 15 بما فيهم 15 14 13 12 اي 11. دونك الى وصلنا ل 10، 10 راه كتحط في لا دوزيام كونديسيون، ما كتخدمش في لا تروزيام كونديسيون. دونك سي لا مويان اي انفيريور او ايكال 15 alors l'affichage ديال بيان. كتبقى لي وحده، دونك الوقت اللي كتبقى وحده لا داعي باش نحطو الكونديسيون، نحطو غير لوبيراسيون. هنا كتدخل في سينو. دونك سي كونديسيون 1 الوغ اوبيراسيون 1، سي كونديسيون 2 الوغ اوبيراسيون 2، سي كونديسيون 3 الوغ اوبيراسيون 3. بقات لي وحده كنحطها في سينو، سينو هي بوان فيغول، الوغ هي بوان فيغول و سينو هي بوان فيغول. دونك غادي نحط غير تري بيان اونتر غيمي entre guillemets. وانا في هذه الحاله هذه دخلت كاع لي كونديسيون، شاك كونديسيون بالاوبيراسيون ديالها، اي جو فاليد. كاينه شي حاجه عندي ناقصه هنا نشوف. سي انفيريور 10 نو ادمي، سي ايكال 10 باسابل، سي هنايا ما حطيتش سي. اوكي دونك هي سي انفيريور او ايكال 15 بيان، سينو تري بيان. واضحة؟ جو في فاليدي و غندير الغوكوبي. دونك كل شخص كتوفر فيه، كيتوفر فيه الشرط، كل موين باردون، كل موين كيتوفر فيها الشرط راه كتحط لوبيراسيون ديالها. 8 راه نو ادمي، 10 راه باسابل، 15 راه بيان، 9 نو ادمي، 13 بيان، 17 تري بيان. واي موين غيرتها راه الغومارك 1 والغومارك 2 غيتغيروا حيت مبنيين على لا موين. غندوزو السؤال الثالث وغتردو البال لهاد السؤال هذا. غندير اون تخوازيام غومارك، لان لا فونكسيون سي متعددة الأوجه على حسب الكونديسيون اللي مطلوبة ولا حسب لوبيراسيون اللي مطلوبة. هادو غير ثلاثة ديال لي زيكزامبل، وفين ما تحت الفرصة إن شاء الله في تمرين وكانت لا فونكسيون سي راه غنخدموها إن شاء الله. دونك غنحط ليكزامبل ثلاثة. ليكزامبل ثلاثة شنو بغينا فيه؟ الغومارك الثالثة بغينا نديكلاريو فيها لافيشاج ديال بروميير موين بالنسبة لا بروميير موين، و ديغنييغ موين بالنسبة لا ديغنييغ موين، و لي زوطخ ما نافيشيو فيهم حتى شي حاجة. دونك إلا لا بروميير موين شنو خصني دير فيها؟ يتافيشا فيها بروميير موين، هذا لافيشاج اللي بغينا. الشرط الثاني لا ديغنييغ موين شنو بغينا يتافيشا فيها؟ يتافيشا فيها ديغنييغ موين، اي لي زوطخ ميتافيشا فيهم حتى شي حاجة، تبقى لا سيلول فيد. دونك هادو هما لي تخوا زيكزامبل. غادي ندوزو للخدمة. هنا غادي نزيد في لا سيلول واحد شوية باش تعطيني نزيد في لا لارجور ديال لا سيلول باش تعطيني لو تكست واضح. غنطلع لاباط فورميل ايكال سي
سي لا مويان مالها باش غادي نعرفوها بان هي الكبيره او الصغيره. حنا راكنا وضفنا واحد لا فونكسيون في الدرس الاول كتعطينا لا بلي غروند فالور اللي هي ماكس, وضفنا اون اوت فونكسيون اللي كتعطينا لا بلي بتيت فالور هي مين. دونك حنا غنديكلاريو بان الا كانت هذيك لا مويان هي الماكسيموم يعطيني بروميير مويان, وإذا كانت هي la dernière moyenne يعطيني la dernière moyenne, والاخرين ما يافيشي فيهم حتى شي حاجه. دونك سي لا مويان ايغال الماكس ديال كاع لي مويان يعني الا كانت هذيك لا مويان هي الكبيره في دوك لي مويان. الوغ شنو دونك هنا لا فونكسيون ماكس جات وسط لا فونكسيون سي. دونك سالينا من ماكس خصها تسد. الوغ شنو الوغ خصو يافيشي ليا بخوميييغ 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 مويان خصو يافيشيها بوان فيغي. سي هاد لا مويان هي نيت غنخدم عليها ايغال المينيموم ديال لي مويان كلهم. لا فونكسيون مين سالات خصها تسد. الوغ خصو يافيشي ليا ديغنييغ مويان. دونك هادو جوج حالات غيبقاو ليا الاخرين اللي هما ماشي مينيموم وماشي ماكسيموم خص تعطاهم لوبيراسيون ديالهم سينو غيان. جوج ديال لي كيمي خاويين اي جو فاليد. دونك ويت ديرنيير مويان حنا غنديرو الغوكوبي. دونك كاين واحد المشكل ياك. دونك اثناء الغوكوبي اكسل دار لا غولاتيفيتي دونك ما خصناش نخليو يدير الغولاتيفيتي. هنا في هاد لا مويان سي لا مويان ايغال الماكسيموم ديال لي مويان. دونك هاد المقارنه هادي خصها تبلوكا. الوغ بروميير مويان سي هاد لا مويان ايغال المينيموم ديال هاد لي مويان خصها تبلوكا سينو ديغنييغ مويان. وغادي نعاود ركوبي وها الريزولتا صحيح. دونك راه كاين بروميير مويان هي 18 لا ديرنيير مويان هي 8. دونك الا بديت كنغير في لي مويان راه الريزولتا غيتغير. راه اوتوماتيكمون كيتغير. هنا كنا وضفنا لا سيليكسيون اي لا فالور ابسولي. دونك ممكن هاد لي مويان هادو نسميهم ام ايغريك ونجي لهنا بلاصه ما نسيليكسيوني لي سيريل اون بلوكي هوم نوظف لو نون ام ايغريك هادي كذلك ام ايغريك اي جو فاليد. هنا راه وضفنا لو نو اون دي لو كوبي. الوقت اللي نبدا نغير في النقاط راه المساله كتغير اوتوماتيك. دونك الى عندنا جوج ديال 18 شنو غيوقع؟ راه بجوج لي برومي نتمنى الدرس يكون واضح. الى كاين شي تساؤل صيفطوه عبر الواتساب الرقم 0675 35 95. و لا فونكسيون سي راه فيها بليزيور اكزامبل. دونك هادو ثلاثة ديال لي زيكزامبل وممكن في الدروس المقبلة ان شاء الله نشوفو حاجة اخرى. والى حصة قادمة ان شاء الله.